دوستلار، مەن بۈگۈن سىلەرگە كەركىداننى تونۇشتۇرۇپ بېرەي. دۇنيادا بەش چوڭ كەركىدان تۈرى بار. جاۋان كەركىدان، ئاق كەركىدان، قارا كەركىدان، ھىندى كەركىدان، سۇماترا كەركىدان. پۈتۈن دۇنيادىكى كەركىدانلار توپىنىڭ سانى تەخمىنەن 27 مىڭ توپ بولۇپ، ھەر توپتا قانچە تۇياق بارلىقى ئېنىق ئەمەس. كەركىدانلار ئوت-چۆپ، سەي-كۆكتات يېيىشنى ياخشى كۆرىدۇ. كۈندە 70 لىتىر ئەتراپىدا سۇ ئىچىدۇ. ئەركەك كەركىدانلارنىڭ جۇغى چىشى كەركىدانلاردىن ئازراق چوڭ بولىدۇ. كەركىدانلارنىڭ ئەڭ چوڭ قورالى مۈڭگۈزى بولۇپ، ئۇنىڭ بىلەن دۈشمەنلىرىگە قارشى تۇرىدۇ. مۈڭگۈزى بەك كۈچلۈك بولۇپ، تەخمىنەن 900 كىلو ئېغىرلىقنى كۆتۈرەلەيدۇ. كەركىدانلارنىڭ سانى ھىندىستان ۋە نېپالدا كۆپرەك بولۇپ، ئاساسلىقى ئورمانلىقتا ۋە پاتقاقلىقتا ياشايدۇ. ئۇلار سائىتىگە تەخمىنەن 40 كىلومېتىرلىك سۈرئەتتە يۈگۈرەيدۇ. كەركىدانلار لاي-پاتقاقتا ئويناشنى بەكلا ياخشى كۆرىدۇ، بەكمۇ راھەتلىنىدۇ. كۈندە تەخمىنەن 8 سائەت ئەتراپىدا ئۇخلاپ ئارام ئالىدۇ. كەڭ تەبىئەت قوينىدا ياشىغان كەركىدانلار تەخمىنەن 50 يىل ياشايدۇ. ئەمما مەخسۇس بېقىش ئورنىدا بېقىلغانلىرى 30 يىل ياشايدۇ. كەركىدانلار بەك چوڭ بولۇپ، تەخمىنەن 1300 كىلوگرام كېلىدۇ. چوڭ ھايۋانلار ئىچىدە پىلدىن قالسىلا ئىنسانلار ياخشى ئۆتەلەيدۇ. ئەمما بۇ بىزنىڭ ئىسلام دىنىدا ئۇنىڭ گۆشىنى يېيىش ھارام. كەركىدانلار تەخمىنەن 15 ئاي قورساق كۆتۈرىدۇ، بالىسىنى تۇغىدۇ. يېڭى تۇغۇلغان بوۋاق كەركىدانمۇ تەخمىنەن 50 كىلو ئەتراپىدا كېلىدۇ. بۇ بوۋاق كەركىداننى بوزەكى دەپ ئاتايدۇ. بۇ بوۋاقلار چوڭ بولۇپ، 3 ياشتىن كېيىن ئانىسىدىن ئايرىلىپ، چوڭلار قاتارىدا ياشايدۇ. بەزى ئاچكۆز، مال-دۇنياغا تويماس، رەھىم-شەپقىتى يوق كىشىلەر كەركىدانلارنى قىيناپ، مۈڭگۈزىنى كېسىپ ئېلىپ سېتىش بىلەن شۇغۇللانماقتا. بىر مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن ھايۋانلارنى ئاسرىشىمىز ۋە ئۇلارغا كۆيۈنۈشىمىز، مەرھەمەتلىك بولۇشىمىز لازىم.